أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. لما أنتي بأمد الصوماليات مركز فاعد جوتان ده عند الله يعني بضو وارتا إيو نروك يا مالي انت هده بدي عند دون يا إن عام كهب قد يضى بضى صوماليات إيا دكالي هيدا وعي كعورتي تن أمد الصوماليات انت بضينا أي مقرشي إيا بضى سيلا يا أبي أحمد مركان عاموس إلى هذبا معذري وحي صامر كعيو والبقون سلا إلى هذا موهي هذي عد استرادو بالبرياح عن كرنسو براها بلشدة وحاذن الله عاموس كريم باكوري مناي سلا دتي ورثمر كوري وحر اللي كاعد سنة يا أمد السؤال الميري تشوكتبا إلى دودو عيسان dalkeena iyo dadka reer Falastiin ee nacabka Ilaahay nacabka Islaamka oo dhan ay isu kaashadeen ee caruurtooda iyo dumarkooda la goomaadayo inaysan adduunka jirin ay doonayaan cadawgu gaaladu caruur qaratadu dumar qaratadu awantan adduunka maanta u talaysa ay qalanayaan u duceeyay inay la dul gariir ku rida cadawgaas caruurta iyo dumarka beegsanay barnaamijkana waa lagu hadli doonaa haddii la yidhaahdo waxaan doonayaa waxaad ogtihiin ninkii cidii jiray abe axmed galkii cabdisabad joogay haddii la yidhinkeeda leeyahay gumaystaha waxaad ogtihiin wixii uu ku hadlay iyo falcelintii ka dhalatay baan doonayaa waxa iga aadan bal inaan ka yidhaahdo aniga oo kaashanaya waay aragnimadeedii haddii ilaahay yidhaahdo waxaan rabaa inaan qodobkaas aan ka hadli doono aan raaciyo qodob isla isaga daaran laakiin ka horreeyey oo daaran afartii dekadood iyo shan dekadood waxay ahayeen garan maaye ee berigii la oran jiray farmaajiya qayb raadbayey iyadana waan ka hadli doonaa qadiyada badda soomaaliyeed iyo dekedaheeda horta meesha waxaa ka baxay marka koowaad qodobkaasi waa ii dambaynaya kan taagan waa ii dambaynaya dalkii oo hadlayaan ahay maanta wuxuuyii ninkii waa lagu digtaa duul hadduu kuu daran jiray dadku hadday noqdaan beenaalayaal waa dilaawayaal rasuulkeennii maxamed ahaa calayhi salaatu wasalaam baaba yidhi ummadaydii maaha ummadayda maaha sidaa darteed islaamnimadooda ma qeexi karo waroy anigu been ma qaano waa la yaxaman karaa laakiin qof intii hor yimaado wallaah uusan doob wax aan idin ka keeni karin sababta oo wax waliba wax markhaati leh doqontu hay xamato laakiin intii hor timaado doodi gale ma geli karto waxaan soo jeedi meeshay ciday doontaa taageerto waxay doontaa ahaato nooc kastoo ay ahaato doqoni hay xamato waan ogolahay waayo waxay iyagu geysatayeen sheegay baa dhibaya xanuunkeedaas meelahaasa la joogto hay xamato laakiin intay hor timaado wax kasta oon yidhaahdo dood laygale ma geli karo horta meesha waxaa ka baxay beentii khayre iyo farmaajo ayaa dekedo u saxiixay itoobiya waa lagu digtaa dul hadduu ku daran jiray shaqsigu markuu dadku markay beenaalayaal yihiin beenaalayaal markay yihiin waa nacasiin waa dad hooseeya waa dad dadkii kelmadda maalintaa lahaa maanta maadaama ay caddahay inaan dekedo hore oo la saxiixay aanay jirin oo maanta tani cusub tahay ila dekeda haddii marka hore la siiyey kuwii unbaa la sii socon lahaa laakiin dekeda meesha la yidhahda saynac maanta waxa laga doonayo warsow ma aha wax cusub aaway dekedihii loo saxiixay muxuu abay deked kale nooga doonaya sawtii afar iyo shan loo saxiixay sawtii la lahaa aaway dekedihii
حطبا دول كنوع عساية أورنجري من كرجع أي قف كدمر كاه الدين تقوله لما ده أصلا الدين كله شيء حطيب بين أي شيء اللي جت بيجي مدو إن أي نولادان يصح ما إن يدل دلام بيت تحت لكن واتي دمير كاسلي أنا حطيب النقو مركي أبي وكعب يسدن وكذا كذا وحوي يا أفرد كلود يا وحش هيك شيء خير روكم مكان ماشي اللي يرهدو نروي وما دام هو بس بور كذا هيستو كسو حبينا يا لسمه إسبرتي بدي مقدسه استاديوم هي تولدي إسبرتيا أو جوجا أصله أيا أبي وحوي من مجال هذا مقدسه لا يا بركي هذا وين الله الله بابي دبيتنا وقتي وحسن على الرئيس وأنت أصلاً تعرف ودك اللي بيحي قلدي خلي يلو يلو ما لا يعني دين له ويا دك الله ويا بناله بناله ودين له ودك الله مركب دك الله ويا دين له ولا دين له ويا دبني مال الله ويا أنيف مركب أنا وأنا لها ندخل إلى يابي markii aan yanyufka isla qeylinayeen ee dadka Soomaaliyeed kan ay shaki galiyeen iyaga qofnaay iyo qabiil naay buu joodo dal wax kama yaqaanan oo dowlad wax kama yaqaanan oo diin haba sheegin oo dhaqan umaba dhalan kuma na korin iyagoo halka ay yalaala u leh waa tii Xasan Cali qeyre qodobada ka jeedi community ama jaaliyadii Soomaaliyeed ee Norway oo isku timid magaalada Oslo wakii ka leeyiri wal waliyanu idin gelin dalkeena annaga ale eddi doontay waxay doonto kuma sheegayn karto kuma sheekeyn karto de kala may naam bihin kama inaan heshiin madax weynahi in idin maqoro kama go'do kuma dhaco aniga iyo isagana xataa heshiisku aan raisul wasaariin ibaara madaxweynina kama suurtoodo aniga iyo ma suurtoodo kitaab jaamaca waxaan u bax waxaan u marnay badbaadinta dalkeena oo ka kooma erka dulka badda inaan u ilaalino ummada Soomaaliyeed hantideeda ayaan kitaab jaamaca u marnay naga ma suurtoodo barlamaan badleedihiin waa in la mariyaa haddii waxa noocaa soo kareeta ay yimaadaan ku tashada inaanan yeelayn kelmaddaas oo ugu dambeysay ku tashada anigoo ah ra'iisul wasaariin inaanan yeelayn madaxweynihiina aysan ka suurtoobin waxbana aysan ka jirin cidaan dakada kulu heshiinay male cid aan ku ballannay male lama bixinayno wacdi intaas kuma harin ila dhori ma harte wa tay yalow lahayd ayay ku watay yalow lahayd ila amar dhowe ila hadda tan ka cadaato waxa uu sheegay jiray marmar baa waxa loo jiray wardadka Soomaaliyeedu horta maleedeen reserve qof reserve ah maleedeen oo soo shaqeeyay oo aad taqaanaan kartile wax qabad leh been aad leeshay wargis beerdiisi قبيال إحتيار هذا طن قبيال إحتيار هذا طن طن وين خير دميركي لكن أنا هو أنا جاي حس على غيره أنا قا إنا عم نقول مرسلين نقوله لا يقال ما تشان إنا هو يسقون نقوله لا يقال ما تشان إنا عم تور نقوله لا يقال ما تشان دل كان إنا هو ضيعلنا إلى هنا قال ما تشان waligeena khayr nin murusada ama tarwah uma qabano igu walaahay kuwa karaan nooga fiican laakiin qofka bukaahi isaga oo saxara barkan buu u fiirada marka uftaaga qodo hadaa tan taadiga iyo damirka laakiin anigu wax aadan dhaaf fikirin aadan gudbi karin oo cad bankoor digaya sadu dhaafiraay balagaa doonaya xikmadeed
او عن حيا يفلم اي يلو يلو اي عذرحين اي غير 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 اي مرسله مرسله انا حين تلك كل لي دود ديدنا ودود حتى دود اد كبرس كيني كرتو كان حرفن وحنا نجري مركا والرساف قف كاس من ليدي قف نقول هي بين هي شيء وحقبت كيس الراكي ما انت ماشي كتغينا سك حد ينجيفنا اي هولي كبلابتي بقول سد حيه 19 مليون او دين اهل قرو ماشي دين عفين لو صبر نيكا لي غدا دي لي كوريا مغخيسي وزيركي توغاها ميلا مغخيسي بيلي او بارلمان كا وخه لو هرتغا واي اسك دبا وري وا دين وا ديق وا دين ديق وا دين يدق اسك درسن اي واحد ويدي اي من نمد اومد الصوماليه ان لو غوغركريو بارلمان كا واشنطن بارلمان كا ادري كوريا لندن بارلمان كا تايلاند تايوان تايوان با ام ها بارلمان كا غامبيا انت بقى اللي جاي ما بان بشي الى مدحوينه ان اي دعوه صباح محمد الى اي دعوه ان وزير كان عاد يدومدو نينكي جيسغا هي بلد اه انو ادسامو كسو دوي ان عقتي زائر واغا هي ايو رعف ماتك وحساس هي اي كوسو وزير كارما غدها اي كوسو دويسو كينشاسا تاسا كدامس سومرك ورقف ملاذهم أتقانا صومالي بدون في عنا جرتا لكن قف في عنا وهي ستاني ما جرتا أو كوكتاي قف عن ولقي بنديشي مركز أبو قال وحي ورنجري مركز قير رئيس كلا كيرنو بي وحي ورنجري بي واشيري محيو شيري لما بيرد موشيري إيه شيري وحيو يري إسانو دو حجوغة أي وحيو يري وقال هذا فرماجات له قال هذا فرماجات يسان باتر هذا كلمة داس وحولي انت انقو جوغنو كاليا نلقنا عصرا نلقران مايو عدنا نهاجي ميسو يري قبل ايام نهاجي مي او ياهني ياهي شكرا بك الى او سيدة ترالا كنتغو ياهي تحي قرضه كل دعوي اني في ماتش صوبه ثلاثه يا لي تاي عده حتى اي دبكين نعيب كود امي كارليا او كليا او في ماتش اسكو دحين ودنيدو دافسني ما جبتو في ماتش اسكو دحين ودنيدو دو انتاس وانا ما كان ربحي ودنيتي قبيال ليسنا عم قفايسنا صدحله صومالي دباتيسي وحوي وداني قبيالة ليسن أما قفايسا سياسي داني استرح يا أقوان يا المعورية وحبسوا كردنين تنك ورغا كتريا قرارة كرغا ملمر ما أمر كتاسي ما حد حكمة ما وحيو يري نقع انت ماشي تشوغل نالي حاجي مايو قبل قبل يا لا ما شيء دورا نوم تشيدين كلام بوير يا يري يا انت ما شيء تشوغر فما شيء غير يا يري شيء اخونا بتقال واحد مرك واحد وسك عن تربقش هو كلمه مارتي ويدا عطا بابا كو كلام ادخل على صحيح رنشن وحيد بين بنوشي غيو هل بمبو شغيو بنت كوان كوان كواس هل بمبيلة كوان هل بمبيلة مركو الله بنو بمبو نو شغيو وين نقول ده كذا لا مسيح ده كذا أنا سيح ما أنت كينا مك ما تشيل أنا وين بدل ما الله هاي وقول قدك تدور هتو خود الرنش ليه دقني ما هو حقوين إيه بهدري إيه وحلا كرباشو أو دانيال كذا قنون مركب بيري كذا بطيان دلني إنها تايمر إلى البيرارة تايمة كوفرة إن هذا الدين لهين وحاقوا عطيني إلى البيرارة إن هذا هو الدنيا هين دلك عليه وحقب السديسي بين كل شيء إن دقن دقن لي قري عن كيمة بين تاكو عديسة إيه ورك ورك كاتب يمادو إيه واحد شيء تيسو عن ويا دي كذي هلا كانوا أبي يواك نادري سيلا عن رواك
تاسيت اسا كسو كويا يا راسي بدري هلكا سي ورتا سي كبح وانا لا داعي ارنكا منك اللي يراه له ابي وي او كاو ورتا انا ابي وحان قبا شو سي اسو قادنايا ابي وحان قبا ما لما دلكي سوكسي كلا داغني او قوميه اسكسور جيليه ان اوجيدو انو دلك انو دتكيس دتكا او اوتلي دتكا امينسن ايتوبيا نمدا او اورمدو كميتاي او اي احمردو كميتاي او تكريغو كميتاي سيده دبا دتكا امينسن ايتوبيا نمدو ازوغود وا سومالي و اسكغامت وحي هذين يروا دولكا سومالييه 77 كي و كورين دغال قالني نعيبك انه قبان واسك جامد حديب قفك اما قوميته هدي اي يعني سنتهي ايتوبيا نمو نعبك اي وحي نغني عبيين عيد والبا سيدا درتي ما دام ايجي مركا اي هدا قلقل كجيران دغالك ادو ايدا لسومري وجيت كي سوويه انو ددكيسا كو ورسدو سياسديسا كو دستو كو قبوسدو وجيم وقضب قضب كالباد وحدي ذي حتى انو ارهن كايرا دو اما حتى سوى دو ايضا سوى قليو وحدي ذي كالا انو ارتماركو سوامتا اوه انك ايبا سيدة داركتين اوه قبي جين وحان ماهي اري حريسان او افر كن اروي او لبكن اي حتى ما هيسطو لبكن اي كسويسو افر كن او ورابي بان او كلا حريسان هاي حريو اريق مركبة تريو بقولك او حريو حرو حرو يبينو وكلا جدا سومالي لان بوت لان جبل لان مقدش لان المذيق لان حياتي دبل لان ساسا او كاريسا سي مركيين كووا كوا حتى يستوى لبادكم لبادكم حريا وحريسان هو عدد كان هو حري كوة كسو عرشي ده سيدا فايسان علي ورابيه عرقيه قال ما هو حريسان داني قولا هو حريسان قولا ده كسو عرشي ده قولا هو حريسان فرماتشو قولا هو حريسان حسن شب قولا هو حريسان حريا حسن كوكريك شرقا حيوانك وحبا مدارنا وحنا قم مقرنا من قرنا دل كان هو يهو مقرنا تاسي مركا وحكيانيسا in si walbana loo haweysan karo marka waa u diidi kara anigu hadda ma hayo haduu taraxta laakiin inuu sida uga jeeday ban qaba xasan sheekh maxamed kama hadlo waxa salaaftay isagoo raxta ka daacadahayn inuu taas ku dhufsado inuu isagoo simpatiy ku sameeyo wait after laakiin waxa loo baahiyay inaad garashadeed leedo iyo aqoonteed siyaasadeed حسن شخص تاسع نافت إنه نجح كله في صدق هاي الصورة وإذا ذكره إنه لو كنا نجعله ذكره إننا حتى عد كرامينا هذين عد إنا كراهين كل نهي سينين نا ما ندم عليك أنت كمان هذا كرت بس أنا ترى هو كده والله هذا كم رد عام لكن ما ده ولو أن أجاي وحيا بكر أو السبب كان وصلنا هلا هنا كذي كنا وأنا عاد هاك شيء وعن رواتة يخذها ويقوم كمان وعن ما دعيني بروفيسور عبد إسماعيل سمتر وعن ما دعيني وأنا بوجادني سيد وراه الله يرنتاس محمد عبيب يحسين عيدنا وأنا حضور داريا نك اللي رادو محمد أبي وأنا واحد بدل أنا وياه وحنا ننهبر هذا الشيء هل مشي سيجوا وياه لكن بالعجب ونح رفتي جمهورية وين رقناته جمهورية الصومالية جمهور عمرك جمهورية الإسرائيلية مشي لي ما دي كدة تيوا قط عدي إنتو نحس له ده وأوكاله وووهالسه وعذر داري
حسين عيدين نوعا ليا انا وقت التغانين باكون رئيس وانا صاحبك يا كنت احتي مايو وهو لا كورتي حكمتي سنه سنه وكان لي ابا يوحسن حيقولها يا درعم ترك وقفكم مركا تقام ليا ميس مركا واحد ضدك كل كل يا بان ادو كل يا ميس اقون ترى ليا هي يغفر الحسين حكم وحو قال لي واسك عن تربخش وانا راي ان هلكم فرين وقدروا ضدك سيرتا مركو ورا يسوي حن كلهم هذا العينية ضدك الرير أو أرنتا أجوا أوضل أرنتا كهربي أسد الشرفان وقهربي وعلى يود كل شرفانتين وانا اجي على واحد عشان هي كلمة دي هاترا دل كان نجا اسكالي احمارا هي ارمنا وحين الصومات دونا كران نفتن حق بيجينا وادكم هات سنتي وانا وحي لي دي كفري دادكونا وحي مغلان كوه كلانا هي مرايك الكتشوغي اذي كيدي مي مغلي اذي من اي غانا كوه مرايك انك ايو مارتي كندا كا نواغينا وعلايا هردعي نيبا وحو نغضي وح صومالي اللي مكسي وحيان ياهو مصبح حكما ذلك اللي ما قوله دا دين انا اقل منها اقواني انا مجرد ضمير انا مجرد ما هي شي سوراتي لا تكسي حما فاكر كالا ارر او ظلنا متبان ليه وعن ليه ورا تحيات كاكو قوسنا وعن إذين بنام أو كلية سيدا رير أساسي أو كرود نفتينا بحسن وحا أددنتهين وحا إذين قبية إن النفط إن الديقة أو قلاتانوت تيالا انتان با إذين بنام أو أدالهم كان مبدأ أن دالهم كان سؤال لهم وحا اللي رادو إن الله دقال انتان لكن إن عاد سومالي لنكسي وحماتان إذين ما قلنا وإذين دغلني مكان وآتر هذا نمبا يري ربنا عدررتي أورارا والدغماء وصيدة سومالي دغان توتارا مدبا يري والله هذا هذا كي يقدم ويدو أباندلي أبا باندلي يا أباندلي كي كلا تعرضين والله هذا بشأنه هو يندلي عرف مخلع الله أغلقها أنت أغلقها كل حمية يا كل حمية باكينتي كون دغمتها شاقنا يا أوضر شاقنا يا كندا يا مرايك كتشوغا لهاي شيزمين اللي قريب مركا كل حمية كل حمية أي بشي أو كل حمية يعني السومال لأنه السومال يا كل حمية لك أو مركا أغوهر ريسي قدي بيرسينا دباتتها كوهيسا إيا رير أوضر يومد الصومالي يدرك أو الصومالي وحي حمينا يو لباتين يو ضيضي أو وحوة بتاس درمود أو إنكاري ورقود باهيس كل حمية كنا لاتي أو كوان حطنا يقول كنا يمرأي كتشبنا يقول عقلي سوكر دي باورت عن انتان كان وحي مدحمد الصبح دي منشيري دادك الصومالي ولو ديه إيه وإنتان ليه وعلى ايه وركن ايه سغال بغل ايه سدح ايه افرتن كي كل نقلة وطلعتان ايه بتبادان ودال دين بتبادو الدين ودين بتبادو او قوم ايه بتبادو او اه من نمو لاح او جعلو دولين ايه قوم ايه دين او مدح بنان دونستي ما انت عدين كدر انت كن ايه سغال بغل افر ايه سدح ايه أفرتنكي مدنيما أنه غبحني أوه وحينا إنا الدولانو نعب هل نعبني يالون نعب كيما كوة وكوة ما هيستا إيو كوة كسوية يقولوا صوصعة وواحد معارض كالشيكتا إيو عدو كري أو لا أو أي أيوه كاشنا يال أنا أكعنو مدنيما دين أنا إسكاد دادينو إسكاد دافنو قف إنه نحرسته قبي أو قبيها لديسل
inaan sidna qof inuu qabyaalad nagu haysto dalkeena iyo dadnimadeena iyo diinteena iyo dhaqankeena iyo wadajirkeena iyo qaranimadeena aan sidaa kuwayn aanu xirowno taas kale aan ku badbaadi karnaa kuna difaacan karnaa badaheena iyo qowmiyadeena iyo dowladnimadeena iyo jiritaankeena taasan ku difaaci karnaa. Wadnaagsantiin, salaamu calaykum waraxmatullaahi wabarakaatu.